جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید ہے کہ سارے دوست بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن جی۔ اج انشاءاللہ تساں کی جیڑا نی ہے خطہ پٹھوار نی انشاءاللہ سیر کراساں آ، کیونکہ اس علاقے نی طرف جائی رہے سے، کوئی ویڈیو بنانی سی ڈرون۔ تے انشاءاللہ نال نال جیڑا نی ہے دنگلی سو ڈڈیال تک تے سفر تساں کی دسیا آ، لیکن اج انشاءاللہ دنگلی سو جیڑا نی ہے پتہ نہیں ہن جتھے تک ہی جانے آ، اتھے تک انشاءاللہ تساں کی دساں آ۔ نال نال راشد صاحب ہوری موجود ہے تے انہاں نی خدمات حاصل کیتی جاسی، کیونکہ ظاہر ہے کیمرہ ہی ہے، میں نہیں ہے کرسنے۔ ٹھیک ہے راشد صاحب، چلیے۔ اور جی ماڑا بھرا ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ اے بھائی ہور وی ہے جی، جنہاں جی اتھے رکھی ہوئی ہے مچھی نی شاپ، لیکن اس لے ہے گرمی بہت زیادہ ہی ہے۔ تے نہیں تے سردی ہونی تے پھر کھائی جلاں، لیکن گرمی ہے تے انشاءاللہ شامی جی مطلب موسم ٹھیک ہوئی جائے۔ ٹھیک ہے جی، حاضر۔ ٹھیک ہے ماڑا بھرا، اجازت ہے اساں کی۔ اللہ حافظ۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، اکھاں دے ساوے کھل گئے۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، جس لے تساں نکلے ہو نا دنگلی سو پٹھوار نی طرف، تے جیڑا پہلا اچھنا ہے نا گراں، راج صاحب، اس نا ناں کیا ہے؟ پلال ملا خان۔ پلال ملا خان۔ تے اس نے وچ سب سے جیڑی مشہور چیز ہے نا، اس نے وچ مچھلی بازار ہے، جیڑا تساں تکیا ہوسی ہے ویڈیو وچ جس لے اساں شروعات کیتی ہے۔ تے راشد صاحب، کیا کوئی ارادہ ہے اتھے نا؟ کس نا؟ مچھلی کھانے نا۔ اے موسم بہت گرم ہے، تے اساں اگے جاساں، واپسی وچ تکساں۔ مچھلی کھانی ہونی سی، اساں پہلے اتھوں ہی کھائی کے نال۔ جی۔ لیکن اے صرف بھیناں بھراں کی دسنے مارے ہوں کہ اتھے بہت زیادہ مشہور ہے جی، اتھے نا مچھلی، تے اسپیشل اے مچھلی بازار ہے، تے اس نے وچ ساریاں مچھلیاں نی دکاناں ہیاں۔ کیوں جی راج صاحب؟ صحیح۔ شروع کیتا جائے اگے۔ بوم۔ اے راشد صاحب اتنا زور لائی لائی جانا۔ پریشر آ گیا۔ اجے تے سڑکاں وی ہن تے الحمدللہ می لگنا ٹھیک ہی کری چھوڑیاں نے۔ سڑکاں ٹھیک ہیں، لوڈ ہویا ہونا تاں۔ ایک خاص گل تساں دسنا شروع کری داں، سفر تے اساں شروع کری دتا، بڑے ٹائمے بعد اساں آئے ہاں۔ لیکن الحمدللہ ہن روڈ جیڑی نی ہے، تھوڑا انہاں چوپڑ چاپڑ لائی ہے، مطلب انہاں ٹھیک نہیں کیتی ہے، اپرلی جیڑی ہے سی نا، اسے پر انہاں گھیو مکھن لائی نا، تے اس کی تھوڑا جہا ٹھیک کری چھوڑیا، ملائی جس کی آنے۔ تکو ہن کتنے دیہاڑے رہنی ہے۔ کملے دیوانے ہل گئے، اجیو ناراض ہے، اجیو ناراض ہے، اجیو ناراض ہے، اجیو ناراض ہے۔ یہ نظر اچھنی ہوسی ہے اس کی، پتہ نہیں انہیں تین چار قبراں یا دربار ہے، بیٹھک ہے، اتنا آئیڈیا تے نہیں ہے، لیکن اکثر جیڑے بھیناں بھرا انگلینڈ جانے نا، او گڈی وچوں جیڑا نہیں ہے، اتھے پیسے وغیرہ سٹی جانے یا جے کچھ وی ہونا، تے باقی ہے کہ نال ہے گھر ہے، اے اتھے اچھی پک کری کنے، ریسیو کری کنے، می نہیں پتہ اس نا کیا کوئی سسٹم ہے، لیکن میں نے ہے کہ جگہ تساں کی دسنے مارے ہوں کہ کافی لوگ اتھے سلام کری، کوئی اتھے مہانے سٹی جانا، کوئی اتھے بیرے نے دانے سٹی جانا، انگلینڈ جانے جانا، خاص طور پر جیڑے نویں نویں جس لے جانے نا راشد صاحب، او اے لازمی کرنے۔ کرن تے شامی آپ دسی سکساں۔ نہیں، بے ادبی شدبی نہیں، مطلب کیا، مطلب او آنے نا کچھ آنے ہونے، کوئی نکلا ہے، کوئی گن شن کدھر جانے، کوئی خالہ ہور وی نسی گئے، خالہ ہوریں کچھ نہیں بایا، اللہ ہی ہے۔ اے خالہ ہور آخنے راشد صاحب، اے پیر چٹیاں قبراں کرنے، پتہ نہیں میکی تے اتھے ساویاں ہی نظر آئیاں۔ جی بالکل، تکی سکنے ہو، ماڑا بھرا وی ہے جی، اے وی می لگنا جائی انگلینڈ ہی رہے اج، کوئی ٹکٹ شکٹ انہاں نے لگایا، انہاں وی اتھے چیزاں سٹیاں۔ ٹھیک ہے جی، فلائٹ تساں نی اللہ کرے خیر خیریت نال پہنچایا۔ جلاں راشد صاحب۔ انشاءاللہ کرتے ہیں اج۔ اے راشد صاحب دھیانے نال سائیکل کھلائی اوڑیا ہے، میں انہاں کو حادثہ پیش آئی جائے، کیونکہ اسیں پتہ ہے پٹھوار وچ مشہور ہے، اگر انہاں نی ککڑی مری جائے نا راشد صاحب، تے اگر موٹر سائیکل نے تھلے آئی نا تے موٹر سائیکل دینا پینا، اگر گڈی نے تھلے آئی جائے تے گڈی دینی پینی ہے، اتنی مہنگی ہونی ہے۔ مطلب کہ جیڑی جینی ہے نا، اس کی ہوئی جائے ککھ وی نہیں ہونا، مری جانا، ہتھ آئی جانا کسے چیزا نے، تے لکھاں نی ہوئی جانی ہے ککڑی۔ اے بڑا مشہور ہے پٹھوار نے بارے وچ۔ ایہہ گل ہے راج صاحب۔ کیا پتہ، سن سنتا۔ چلو، اے ماڑے بھیناں بھرا باسن جیڑے پٹھوار نے، واقعی آیا، ایہہ گل ہے یا، کیونکہ اے تے اساں نی زبانی ہے، ساڑے ڈرائیور حضرات جیڑے اتھوں جانے، انہاں کولوں ہی سنیا ہے کہ کیونکہ حادثات انہاں نال ہی ہونے نا، او بانے رہنے۔ تے باقی اگر ہے یا اے حقیقت ہے تے کمنٹس وچ لازمی دسیا، اگر نہیں وی ہے تے پھر وی کمنٹس لازمی کریا۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، ککھاں دے ساوے تل گئے، کملے دیوانے ہل گئے۔ اجاں او ناراض ہے، اجاں او ناراض ہے، اجاں او ناراض ہے، اجاں بالکل جی، ماشاءاللہ، چاچا ہور بیٹھے جی دیسی ماحول وچ، منجھاں شنجھاں چرائی رہے پٹھوار نے اندر۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام جی۔ ہور سناؤ، صحت ٹھیک ہے؟ زبردست۔ چاچا، کوئی چرا شرا ول ہے؟ ٹھیک ہے۔ اچھا، اچھا۔ ہن ذرا بیک کیمرہ ہوئی جا راج صاحب۔ اللہ خیر کرسی چاچا، کوئی مسئلہ نہیں ہے۔ اللہ نی طرفوں خیر ہی خیر ہے۔ چاچا ہور آخنے سے جی دیسی ماحول تے مٹھے چول۔ یہ گل ہے چاچا۔ لیکن اساں تے سلونے پسند کرنے آں۔ ہاں۔ ہور سناؤ، کیڑی جگہ گھر ہے چاچا تساں نے؟ جی۔ بلوڑا، بلوڑا اس ٹائم پہنچی آئے آں جی۔ پلوڑا۔ پلوڑا، سوری، پلوڑا پہنچی آئے آں تے ماشاءاللہ چاچے ہوراں کی تکیا۔ اساں کو رہن نہیں ہویا۔ تے اساں آخیا جی چاچے ہوراں ملاقات کری جاں۔ چاچا، منجھ ملنی ہے گاں؟ دوئے ملنیاں۔ دوئے ملنیاں۔ دودھ زیادہ کس نا مہنگا ہے، گاں نا یا منجھا نا؟ منجھا نا۔ اے آخنے گاں نا گھیو مہنگا ہونا۔ صحیح۔ اس وجہ کیا ہے اس نی؟ کیا پتہ جی۔ ٹھیک۔ ہور سناؤ چاچا، صحت تساں صحیح بنائی وی قسم ہے، یہ پتہ چلنا۔ بہت چنگی۔ پتہ چلنا کہ واقعی چاچا تساں صحیح۔ چاچے ہوراں کھادا پیتا۔ کھادا پیتا ہے، ساڑے حال نہیں ہے چاچا۔ چاچا تساں کلے نظر آئے، باقی کوئی سنگی ساتھی رکھو ہل نا۔ او سنگی آ کیسا ہونا سا، اجے آیا کونی۔ ہاں۔ پار علاقے نہ گیا۔ صحیح، صحیح۔ بندہ کلا بور ہوئی جانا نا۔ سنگی وے نا نال تے شغل میلہ لگا رہنا۔ کونی، بور نہیں ہونا بندہ۔ ہاں۔ ہاں۔ گلاں باتاں نہیں نہ کرنیاں، منجیاں گاواں بندہ نہیں تے انہاں نے۔ گاں باتاں کرنیاں، منجی باتاں کرنیاں، بندے اتھوں نکلنے، السلام علیکم ہونی۔ ہاں، تو کوئی جس طرح اساں نکلتے آئے ہیں۔ اچھی کھڑی گئی ہو۔ ماشاءاللہ جی، اصل دیسی ماحول تاں ایہی ہے۔ ایہی گل ہے۔ زبردست، بڑی خوشی ہوئی چاچا ملی تساں نال۔ دے قابل پر رہے، تیرا حکم منے دے ہر رہے، اجیو ناراض ہے، اجیو ناراض ہے، اجیو ناراض ہے، اجیو ناراض ہے۔ السلام علیکم چاچا۔ جی وعلیکم السلام۔ کیا ناں ہے چاچا تساں نا؟ جی نظر حسین۔ کیڑی جگہ ہے اساں چاچا جی اتھے کھلتے ہوئے ہاں؟ یہ پنڈوڑے یعنی نمب نے ایریے چ ہے۔ نمب۔ ایریا نمب نے ایریا۔ ٹھیک ہے، گراں کا ناں ہے پنڈوڑا؟ پنڈوڑا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چاچا اتھے نی مشہور چیز کیا ہے؟ مشہور تو ہن پٹرول پمپ ہی ہویا، اور کوئی مشہور نہیں ہے۔ مطلب ککھ بھی نہیں اتھے مشہور ہے۔ کچھ، کچھ۔ وجہ اگے اساں دسی سی، کیا وجہ ہے؟ دوسرا ہے کہ وہ، یہ مشہور ہو، پاس زیارت ہے، ٹھیک ہے۔ اس نی وجہ سے سارے مشہور ہے۔ صحیح ہے۔ داؤد، حضرت داؤد کانی شاہ بادشاہ۔ ٹھیک، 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 ٹھیک ہے۔ زبردست، تساں نی ویڈیو چاچا اساں بنائی ہی رہے ہیں۔ بس ٹھیک ہے۔ تے باقی سناؤ، گراں محلہ سارا کچھ ٹھیک ہے اتھے؟ اللہ کا کرم۔ پٹھوار نے لوگ آخنے جی بہت زیادہ شعر بولنے، شعراں نے حوالے نال بہت مشہور ہے۔ ہاں، شعر تو پورے ضلع چ ہے نا۔ ٹھیک۔ چاچا، تساں کوئی آئے شوق شعر شاعری کا؟ جی، کوئی نہیں۔ اچھا، اچھا۔ بالکل چاچا، تساں دل ہاریا وا، بالکل ہی۔ کیا وجہ؟ میں ہن بڈھا آدمی ہاں، ہن میں دل ہارنا ہی ہے نا۔ ہاں ہاں۔ چلو، بڑی مہربانی چاچا، رستے چ ملے، بڑی خوشی ہوئی چاچا ملاقات کری۔ جزاک اللہ۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے پراؤ، پٹھوار نی طرف ساڑا سفر جاری ہے۔ جنگل ہوٹل سو اگے تھوڑا جہا اچھو نا تے ہے ہی جنگل ہے، اور اس جنگل نا جڑا نی اج سو 20، 30 سال پہلے نی بڑا لوکاں کی خوف ہونا سا، کیونکہ چوراں نی بڑی فیورٹ جگہ ہونی سی اے۔ تے خاص طور پر جڑے ساڑے بھیناں بھرا انگلینڈ سو اچھنے سے، قیمتی شیمتی سامان ہونا سا، کافی مرتبہ اتھے لٹیا وی ہے۔ تے کچھ جڑے نکلی جانے ہونے سے نا، تے بڑا شکر ادا کرنے ہونے سے، شکر ہے جی، اس جگہ پر بچی گیا۔ ہن اگے اپنا جڑا نی ہے کہ سفر ساڑا بڑا محفوظ ہے۔ تے باقی ہے کہ اساں وی جلنے آں، چوراں نا خطرہ نہیں ہے، لیکن ہے کہ ٹائم نی کمی ہے تے پہنچنا ہے اتھے۔ اساں یار الیندے سچ پے، ساڈا پیار بنائی کھچ پے، جتھے اس نچوایا نچ پے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ ہاسے کنگن جیندیاں باہیں دے، انہاں چھوڑیا وچ تنہائی دے، سینے بال کے بھاوڑ بھائی دے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ اساں ہاسے ونگ پٹولے، ہاسے بلدی بھا دے شعلے، دل کیتے ساڑ کے کولے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اس ٹائم موجود ہاں جی اساں سر صوبہ شاہ ڈیم، کیونکہ اساں سوچیا کہ اتھا وی تھوڑا جیہا تساں کی اپنا منگلا ڈیم تے دسیا، لیکن سر صوبہ شاہ نا ڈیم جیڑا نہیں ہے، اے تکنا کسا کسا کی نصیب ہونا۔ بیسیکلی ویسے اساں سر صوبہ شاہ تک ہی رہنا سا، لیکن جس لے اے چیز تکی ہے اساں، تے میں ہے کہ راشد صاحب ڈیمے وچ جلنے آں، مطلب کوئی کشتیاں ششتیاں لگیاں ہوئن، کوئی اتھا وی کوئی سیر و تفریح کری کنے آں، لیکن اے کہ اتھا گڈیاں ہی اگے پچھے نکلنیاں، سیر و تفریح کونی۔ ایہدے وچ ڈڈو ہی ہے، ہور ککھ وی نہیں۔ اتھا مچھلی کونی، اتھا ڈڈو مشہور ہے۔ تے باقی جلنے ہن بازارے وچ، تے باقی سسٹم اتھا وی ہوسی انشاءاللہ۔ بیورا صاحب۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ ساڈی کیپٹن مخلص یاری، نہیں ساڈے ذہن وپاری، جتے دھن دولت چا واری۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، تساں کی ڈیم شیم سارا کچھ نظارہ کرایا، دن گلی سو کینی، کیا ناں ہے جگہ جی؟ سر صوبہ شاہ تک۔ تے امید ہے کہ تساں کی سفر پسند آیا ہوسی۔ اس نے وچ مختلف چیزاں جیڑیاں ہیاں نا دسیاں ہیاں۔ تے باقی راشد صاحب نے اپنے طور پر وی ولاگ بنایا، انشاءاللہ انہاں نے وی چینل تکیا ہے۔ تے نظر اچھنا ہوسی پچھے تساں کی پٹرول پمپ سر صوبہ شاہ نا، اس نے نال پار سامنے بلڈنگ ہے، اتھا موجود ہاں، کیونکہ ہن جیڑا اگلا کم ہے نا راشد صاحب، او کیا کرنا سا؟ ڈرون ڈارنا۔ واپس کدھر جلنا؟ جس مقصد مارے آئے ہاں، اساں ڈائریکٹ واپس اس طرح مقصد پورا کری تے جاساں نا، مطلب اتھوں واپس ہوساں۔ اچھا، اتھوں نہ جائے، اتھوں ڈرون ڈارساں، ڈرون ڈاری تے انشاءاللہ او جیڑی ویڈیو ہوسی نا ڈرون والی، او علیحدہ لاساں، کیونکہ پھر مزہ جیڑا نہیں کرکرا ہوئی جانا، خراب ہوئی جانا، مکس جی ویڈیو کری اوڑو۔ تے انشاءاللہ ہن اگلی جیڑی ویڈیو ہے نا ڈرون ہے، تے ڈرون وچ تساں جیڑے نی اس نے سارے علاقے تکسو۔ پہلی واری کسے راشد صاحب سر صوبہ شاہ اس طریقے نال ڈسکور کیتا ہے۔ ساڑے اندازے نے مطابق۔ گڈ ہوئی گیا۔ اللہ حافظ، بائے بائے۔